على سيد الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد. بسم الله الرحمن الرحيم. وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله تعالى عليه وسلم المؤذن يغفر له مدى صوته ويشهد له كل رطب ويابس وشاهد الصلاة يكتب له 25 صلاة ويكفر عنه ما بينهما. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت فرماون کہ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم فرمو المؤذن یغفر له مدى صوته کہ بانگی سسچ گسن مغفرت بخشش یتان تہن آواز وات و یشہد له کل رطب و یابس اور بیچ تہندس حقس من گواہی دیون پرت کان چیز سو ادر چیز استن یا ہوک چیز استن. و شاہد الصلاتی یکتب له 25 صلاۃ اور یس نماز یی تمس یون اکی نماز بدل 50 نمازن ہن ثواب لکھن. و یکفر عنہما بینہما اور یمن درمیان نمازن دون درمیان یہ کیا ساتھ تمس کی سو خطا آس گوت یعنی لکٹ گناہ آس گ تم نماز ہند برکت معاف گھن. یت روایتس من آئے زیز اخ آو بنگ سن تذکر بی آو اس نماز یہ تہند تذکر تہ آو چونکہ چھ بابی چلن فضل الاذان کہ بانگی کیا کیا فضیلت اور بانگس کیا کیا فضیلت وار روایت آئے تو اخ روایت یہ فرموک بانگس مغفرت گھن کچا مغفرت یوتان تہذ آواز وات امیک معنی گو کہ ات مز یہ ترغیب تہ بانگ گھ بانگ پڑن واریا تھدی تاکہ دور دور تان وات تہذ آواز. لاؤڈ سپیکر یہ آرزی مطلب زن گو کہ ہمیں پریت کن جائے چھ لاؤڈ سپیکر آسن کی ونکس خبر کچھ مسجد تم یت زن بانگ چون پڑن کم لاؤڈ سپیکر رستی. سفرس مز انسان آسن جنگلس مز انسان آسن اور پہاڑن پہ انسان آسن یا ابتدائی دورس مز اوسی لاؤڈ سپیکر لہٰذا اس تم سات بانگ سکون کی چپڑ بانگ بڑی بانگ فرموک یوتا دور اہند آواز آواز وات تیس مغفرت گھس امس گویا ات مز ترغیب کہ بانگ گھس واریا آواز تھزرا اور دور دور تان گھس تہذ آواز وات تو یوتا دور تان آواز وات تیوتہ لگ لکن تہ پتہ کہ بانگ ہسا پڑک تمس گھس یس مغفرت. مدا سوتی حس بیا معنی کہ اگر ہسا تندین گنہن یہ جسم تصور کرنا مثلاً تمس آسن گناہ یت پہ ہو تان واریا دور تان کلو میٹرس کھنڈس تو بانگ ہند برکت ان تمس تیت گناہ معاف کرنا یوتان تہ آواز وات تت پہ کیا جسم روز بہرحال یہ سن گئی تمس مغفرت. امیک معنی گو نا کہ بانگ کر وین خوب گناہ نہ سیودی کتھا اس بانگ آس بانگ آس پڑا نماز ہند پابند آس عام طور سے تم پتہ گناہ آسان کی کم موجوب کہ اس دینس ست لگان صلاح تقوا پرہیزگاری تو الگفن ایک تم سات گناہ گھت مگر باقی ات کٹ زن سہ انسان یم سینس ست تعلق تم کمرے گنڈمت سہ پہ شام تان گناہ ست تو یت مراد یہ کہ اگر امس کی سو خطا آن یا لکٹ گناہ آن تم گھن امس کیا معاف بڑین گناہ خطر توب تہ ضروری. و یشہد له کل رطب و یابس بیس ہسا دی اہذ بانگ ہن گواہی پریت کان تار چیز تہ خوشک چیز تہ. امیک معنی گو کہ ات ایریا ہس مز یم چیز امس ین تار تہ خوشک ترک معنی گو مثلاً کل چھ گاس چھ سبزی چھ یم چھ تار چیز خوشکک معنی گو کنی چھ سیری چھ باجر چھ یتھے کٹ باقی چیز چھ مکانات چھ یم ساری دن قیامتک دو گواہی اہن سا یہ شخص اس تہ دنیا من بانگ پڑن. سوال چونکہ یمن کت چکان یم کت کٹ دن گواہی یہ فرمو رسول پاک سن لہذا حق تو پوز یمن اندر تہ شعور اللہ تبارک تعالیٰ تھومت یمن تمام چیزن اندر اگرچہ اس تمیک احساس چھ کہین
اور قرآن پاکن فرمو وَإِمْ مِنْ شَيْءٍ إِلَّا يُسَبِّحُ بِحَمْدِهِ وَلَاكِ اللَّهَ تَفْقَهُنَ تَسْبِحَهُمْ پرت کان چیز چھ اللہ تبارہ تعالیٰ ذکر کرن مگر اے انسانو تہ چھو تمیک شعور کی تہ لگی نا پتہ کی تھی ابو جہل آو اک دہ کی کن پھل ہیتھ اتس مز تھین کھٹت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش پتہ لوگ وننی کی حضرت اگر تہ ونیو مے میانس اتس مز کیا چھو تہ بہ مانو تہ تیل نبی تکیاز ہم چھ کھٹت تھومت یہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرموس کہ ون چھ شکل آگ گو یہ کہ بہ ون یہ کیا چھ یہ چھ لوکٹ چیز سہل کہ بہ ونو ات مز کیا چھ کن پھل چھ کس کن پھل چھ بی کان چیز چھ یا خالی چھ کہ تم موٹ وٹت یا مز چھ ات مز شک چھ کیا چیز چھ تو بیا گو یہ کہ یہ اتس مز چھ سوئی ون بہ کس چھس دپن سہ گو زیادہ بہتر ام تمی کن پھل یت مز چڑ تم بند کرت بس اور کن پھلو مز رائے آواز لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بس چچڑا یل ات وز آواز درائے صاف امس کس شرارت دپن ام تلم کن پھل دین پتھر دارت دپن چاسا کورت جادو کمن پہ کن پھلن پہ تہ ادایا اور آواز بہرحال ان چیزن مز احساس اللہ تعالیٰ تھومت اتھے کٹ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جمعہ خطبہ ہتک دن ودنچ آواز آئی مشہور روایت مسجد نبوی اس مز یہ آواز بوز باقی صاحب صوب تہ اور بالکل اتھ کٹ لکٹ بچہ ودان اتھے کٹ آئی ودنچ آواز رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس خطبہ ہٹ پہ تم وت بون خطبہ ہٹ پہ تو وچک یہ آواز کتان وہ آواز اس اکہ تھمب مز یہ زن کھجور کل اس تمو ژٹمت سہ لوگمت تھمب اتھ کٹ تھمب لاگان یم سات مسجد بناون یا گھر بناون اس تو حالانکہ تات اس مول اس تات دل اس تات کی بلکہ سہ تمو کیا کورمت ہاں ژٹمت اس دل ول تلمت تھود رسول اللہ صلی اللہ علیہ وسلم گئی توتن یہ آواز تمہیں مز تو اکس روایتس مز تمس فرموک ما یوب کی کر کیا چھ ودان تم کور عرض حضرت بہ امہ موجوب ودان کہ آز تان اسو تہ خطبہ اسہ نش دون یت اور آز نیو تہ تشریف دور ہت خطبہ ہڑ پہ تو امہ موجوب چھس بہ ودان کہ بہ گوس محروم امہ نش تہ نیو دور تشریف آج چھ اکت مکت قصہ کی دپن ہے خبر کمی آس تھومت بنائت نا سو جائے ونکس موجود مسجد نبوی یس مز اور تر تھمبس پیٹھ کن لکھت ونکس تہ تر استوان حنانہ تہ ونان بیاکھ استوان مخلقہ اور سہ بالکل محرابس مز یت نماز پرنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور خطبہ واریاہ دور تت پہ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو پتہ تمس تھمبس اگر ٹھ یسک اس کڑو ٹھت نبر اور نبر کن دمو بی باغس مز ث لگک بی چون پھل کھین پتہ ارب اجمک لک یعنی سہ روزہ قیامت تان اتی یعنی آز تہ تیل سہ تی اتی آن حج یمس امس قسمت آ سا تم خزرانہ خزرانہ کھیون تو اگر ٹھ یہ پسند چھ نت اگر ٹھ یسک کہ جنتس مز روزن تو ٹھ تمیک اختیار تم کر کلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم تھمبن دس حضرت دنیا گھس آخر فنا کیا گھس دنیا زندگی کچھ اگر قیامت تان روز بہ مگر بہ یسان جنتس مزے روزن حالانکہ یتی کل چھ جنتس مز کی اس لیے فرمو نبی کریم سمو یہ کرو سا دفن تو یہ تھمب یہ سا وت لکن ست مشر کس مدانس مز یہ گھر جنتس مز جنتس مز یل تون پتہ روز سہ ابدن ابدا لہذا یہ چیز سانہ نظرن مز بے حس بے جان ان چیزن مز اللہ تعالیٰ حس تھومت اور قیامت دہ دن یہ چیز تہ گواہی اتھے کٹ قرآن پاکس مز اک آیہ کریم کہ اکھ قوم گو غرق اللہ تعالیٰ فرما فما بکت علیہم السماء والارض وما کانوا منظرین کہ تمہ دہ نوود آسمان تو نوود زمین یم دہ سہ قوم غرق گو یعنی تہند مرنے ست گو افسوس کنسے صحابہ کرامو کور عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امہ آیہ کریمک مطلب کیا چھ اللہ تعالیٰ فرمان تم دہ نوود آسمان تو نوود زمین کیا آسمان تو زمین ودان فرموک بالکل آسمان زمین ودان عرض کور کر ودان آسمان زمین فرموک یم دہ مومن مران مومن مران تم دہ آسمان ودان زمین ودان سوال زمین کس حص ودان تم دہ فرموک یت حصس پہ انسان نماز اس پڑھان عبادت اس کران سہ حص تم دہ ودان آسمانک زہ درواز ودان یپر انسان سند رزق بون وسان بیس کھسان نیک اعمال ہند ہیور ایمان ول سند معلوم سپدو کہ یم چیز یہ سا یہ بے جان سانہ نظرن مز مگر
یمن چیزن من شعور اللہ تعالیٰ تھومت اور یہ مضمون قرآن پاکس من یومئذ تحدث اخبارها بان ربک اوحى لها قیام تک دو حسن کری کت کس زمین دی کری کت زمین تو یل زمین کری کت نکر کنگ دی آئی ایت من سوری چیز لہذا فرمو کی یلی بھائی بانگ پڑن تہنز آواز یو دور تان گشے یم چیز تات من زین تو تم ساری چیز دن تہندی مسلمان آسن گواہی معلوم سپدو کہ اگر مستقل بانگ یس آسن کن جائے کی مگر کوشش گھس کریں کن سات بانگ پڑنچ چونکہ امیک بیان آو یم بروٹ تھی اگر ہسا لکن معلوم سپدے کہ بانگ کوتا ثواب تیل گھے لکن ہن بھیڑ لگی ہے اک دپے بئی پڑ بانگ بیاک دپے بئی پڑ بانگ پتہ پہ چیر پی ہن ترپ تراؤن تاکہ نمبر یہ سارنی آج کیا کریں اگر بانگ آس پڑھن بس ون ہمس ث پڑ سہ دپان مے ث پڑ یعنی گویا کہ بانگ پڑھنے خاطر تیار انسان کہین تو لہٰذا یت من آو بانگ ہن فضیلت مستقل بانگ نہیں آس تو مگر کن کن سات گھ بانگ پڑھن اگر وہ مشید من ہک پڑھت کہین پنس باغس من سہ مجبور کہ مما دپن بیاکھ ہے ثیک پڑت بانگ مے ذمہ واری پنس باغس من بس گو کھڑا نی بانگ پڑھت خاص من آس پڑ بانگ وار من آس پڑ بانگ سفرس من آس پڑ بانگ یا اتھے کٹ یم کن جائے دور آسان مسجد چھن تمن آسان کہین ڈیرس پیٹ آسان تم یا بعض کالجن من تمو کمرک آسان تم خاطر تھومت یا واریہن جائن چھن مسلمان بستی آسان کہین مسلمان لڑکی تی پڑھن تمن پز پنس کمرس من پانس من بانگ پڑھن یعنی کوشش گھس کریں دنیا مز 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 بانگ پڑھنچ پت فرمک و شاہد الصلاۃ یکتب له 25 صلاۃ شاہد الصلاۃ کس گو اس نماز یہ نماز آو امس پنچہن نمازن ہند ثواب لکھن کچن یعنی زن پڑھ یہ نماز کچھ لٹ پنچ لٹ سوال امہ بروٹے آو کہ اس نماز پڑھ تو تمس دہن نمازن ہند ثواب دہن نمازن ہند ثواب گو اس تھی مگر اگر سہ عام اگر انسان کن زن تہ پڑھ تو گویا تمس وچ دہ فرض دہن فرضن ہند ثواب ملس سہ روایتن من سہ معراجچ روایت مشہور یلی رسول اللہ سمو آخری مرتبس من پتہ تشریف اون واپس تو پتہ فرمو پانچ نماز روز کس پانچ نماز موسیٰ علیہ الصلوۃ والسلام کریو عرض کہ واپس نیو تشریف پانچ سو زیادہ تہد امت ہک پانچ نماز پڑھت کی ات کرنے تھوڑا کی کم فرموس نا اس شرم یون بار بار پروردگار سن گھن تو ات کم کرنا تم کتا کرنا اس کم لہذا بہ گھس واپس کہین یل واپس اون تشریف رسول اللہ صلی اللہ علیہ وسلم آواز آئی کہ تہندس امتس دہائی دہائی پانچے نماز پڑھنے مگر ثواب دوں پنچہ ہند کچن ہند پنچہ ہند ثواب کیا پنچہ آس اصلی فرض گویا کہ پریت نماز گویا دہ فرض کچھ مگر یم سات جماعت ست نماز پڑھ دہ فرض گئے ہستی امس پنچہ گن ثواب ہرن پنچہ گن کنوی زن اگر نماز پڑھ گویا یہ اکھ نماز البتہ مجراس من گئیس کس زن وال دہ فرض نکھ مگر ثواب ملس تیتھے اگر جماعت ست نماز پڑھن تیل ملس کچن ہند پنچہ ثواب گویا یت من ترغیب کہ انسان گھس کوشش کرن جماعت ست نماز پڑھنچ تم روایت ان بروٹ کن کہ زبارن اس آمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش پتر بارن تم بیٹھ دہن وہن دہن پتہ یل واپس درائی تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرموک کہ یل نماز ہند وقت وات تہ مز پڑھ اکھا بانگ اور امامت کر تہ مز یس تہ بوڑ اکھ آس گویا فرموک تہ زی مگر تہ تہ پڑھ زیو کیا جماعت حدیث پاکس من الاثنان فما فوقهما جماعت کہ ز نفر تہ اگر نماز پڑھن یہ تہ آئی جماعت مجرا اور اگر امہ علاوہ آسن تیل گو اس تہ تو یت مز آو ترغیب دن کہ نماز مز پڑھو تہ گری کہین بلا وجہ مہ ترو جماعت کہین معمولی بہن موجود ترو جماعت کہین کیا جماعت من یل نماز پڑھو تو 25 پنچہن نمازن ہند کیا ثواب ملن پنچہ گن علاوہ ویکفر عنہما بینہما اور دون نمازن درمیان اگر کی کوتاہی گمت سو خطا گمت آس ونا صغیرہ گمت آس نماز ہند برکت اللہ تبارک تعالیٰ یم گناہ معاف کرن گویا یت روایت من آو بانگ ہند تذکر تہ جماعت ست نماز پڑھن تذکر تہ سوال اڑین روایت من ستوہ درج سیدھی کتھا یت نماز من یہ مشقت آس تت نماز من تیوت زیادہ ثواب مثلاً سردی آس مسجد دور آس
یم ساری چیز آسن تو تمہ سات اگر انسان جماعت رٹ تو تمس ہوری تمیک ثواب اور رسول اللہ سمو فرمو کہ یم لوک ان گٹ من مسجد گھن تم دیو سا تھی بشارت کہ تم کر اللہ تعالیٰ نوری کامل عطا نوری کامل دنیا من یہ سہ بوزن کی البتہ مشرق کس مادانس مز آس نور پکان برون برون دچن دچن یہ مضمون قرآن پاکس مز نورهم یسعى بین ایدیهم بی ایمانهم یقولون ربنا اتم لنا نورنا واغفر لنا انک علی کل شیء قدیر نوری تام بشارت کیا دک گئی ان گٹ من نماز امی معنی گو نی بس لالٹین ورائی نیر انسان تو چاہے دچن گچھا کھوڑ گچھنا مطلب ان گٹ اس تمہ سات گو انسان کت مسجد مز تمہ زن آس پہ گاش تہ سی گاش آس بیٹری آس لالٹین آس بیان چیز آس مگر ان گٹ من درو سہ نماز پڑھنے خاطر تو لہٰذا تر مز خفتن نماز تہ تر مز فجر نماز تہ معلوم سپدو کہ فجر نماز تو خفتن نماز باقی نمازن ہند کھت زیادہ ثواب ملان یتھے کٹ فرمو اکہ دہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم علی عدلکم علی ما یمحو اللہ بالخطایا و یرفع بالدرجات فرمو کیا اسما ونو تہ سہ عمل یم سیت گناہ معاف گشن درجات بلند گشن قالو بھلا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صاحب صبح کو عرض حضرت ضرور فرمایو فرمو اسباغ الوضوء عند المکارہ یم سات انسانس بت چھلن گوبی یعنی بت چھلن باسہ تمہ سات کیا مشکل تمہ سات کر کامل وضو تم سی گھن تہ گناہ معاف اور بیس گھن درجات بلند دوم فرمو و کثرت الخطا الی المساجد فرمو مسجد کن زیادہ پکن ام سی گناہ معاف گھن مسجد کن زیادہ پکن اتھ زمانے لکھمت اک معنی گو مسجد چس دور مگر ام باوجود چون کت مسجد یل دور چس تو قدم پی زیادہ کڑی بیاکھ معنی گو اس بار بار مسجد مز آس پانچن وقتن ہند خاطر گو اس امہ علاوہ دپن ولیو تلاوت کرو تان مسجد مزے ونکس مے موقع یا نفل پڑھنے یم یا مسجد ہن کم کام آسے آب وچن آب شاہ حمامس نشا دور ماش یل روزمت درواز ماش یل رودمت پاور شاہ نشا تکیاز ات مز کوتا ہی گسن واریاں جائن چھ فون یون آز ہون آز اس آمت کت مز مسجد مز تو وجہ کیا چھ درواز رود یلے تو ہون چھ کت مز مسجد مز بیچ آز تم مت وت اچن مسجد مز تم آسان پلو ولو تہ ناصاف تو رات وز اک فون کرن کہ موت آز آمت مسجد مز سن پیشاب ات کرت تو لہذا یم سات انسان ہمسائے آس سہ دی بار بار مسجد مز نظر سہ تہ آو تت مز تو بیہ فرمو انتظار الصلاۃ بعد الصلاۃ اکھ نماز مکلون پڑھت پتہ انتظارس بیاکھ نماز کر وات شام پڑھن پتہ تتی تسبیحات پڑھن تلاوت کرن پتہ پڑھن خفتن تس سیت تو خلاص چھ یہ کہ گناہ چھ شمس سیت معاف گژھن اور جماعتک ثواب چھ امس ملن معلوم سپدو معمولی بہن موجوب گژھن انسان جماعت یل تراؤن کی تھی وان عثمان ابن ابی العاص رضی اللہ تعالی عنہ قال قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجعلنی امام قومی قال انت امامهم واقتدی باضعفهم واتخذ مؤذنا لا یاخذ علی اذانه اجرا رواه احمد ابو داود والنسائی حضرت عثمان ابن ابی العاص رضی اللہ تعالی عنہ اگو حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ تم گئے بدل تم گئے حضرت عثمان ابن عفان تکیاز اکہ ناو چھنا واریاہ آسن یہ گو حضرت عثمان ابن ابی العاص ابو العاصن صاحب زاد مے کور عرض یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت مے بنائے تو تہ امام پنہ قومک یم اس اک قبیل پٹ آمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم نش اسلام تہ کور قبول اور پتہ ہچک کین تہ عرض کرن حضرت مے بنائے تو امام قال انت امام ہم فرموس نیا سہ ژوک امام تہ ہند وقت دی بے اضعفہم البتہ خیال تھیزی یم زن تہ کمزور ناتوان آسن نماز پڑھنان وز تھیزی تہند خیال رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانس مز یوتا شوق ذوق آسے نا شوق ذوق کہ بیمار تہ کرن کوشش کت واتنس مسجد مز بعض لکھ اس تم دچن کن تھون اک نفر کھوڑ کن بیاک نفر پتہ پن ات تھون تم پہ واتن کت مسجد کہ کت کٹ پڑھو گھر نماز یتھے کٹ یہ حض یہ ضعیف کمزور لوٹ ڈکھراؤن ڈکھراؤن تو واتن تم مسجد پاکس مز تو فرموس کہ کمزور تھزی خیال نماز پڑھنے نہیں زیادہ زیٹ کی تھی معلوم سپدو کہ انسان گھ نماز پڑھنا امام یہ حض یہ لوس نماز مگر امیک معنی گو نی وی پہ سہ فجرس پہ علم ترت لیلا چونکہ عادت گوت یہ ولہ سر انا اتنا
ژھوٹ ژھوٹ نماز تتھ وجوہات یہ کہ وہ زیادہ قرآن شریف یاد آن یہ فرمو تمو پنہ اعتبار پنہ اعتبار فرمو امہ موجوب کہ صحابہ کرام قرات کران نماز مز اول وقت مز حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نماز لاگان فجرچ اور پتہ اس باسان شاید آفتاب ما ہتن کھسن تیز زیٹھ اس نماز پڑھنا سورہ یوسف اس کن دو پڑھن شوق ذوق کو زبردست اخ لگاو کوس تو آج اگر اس ونو لوس لوس نماز پڑھن تو تیل چو سوئی والا سر تو انا آتا ہے نا یہ فرمو تمو پنہ اعتبار کہ زیادہ زیٹھ نماز پڑھنے جو نہیں کہیں کیا کمزوروں نے خیال ایک صاحب صبن کر شکایت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اچھا فلین امام صاحب تھی سو صاحب صاحب سہ پڑھن خفتن سورہ بقرہ کیا پڑھن یعنی کورن سورہ بقرہ شروع تو پڑھن پڑھن تمہن مزہ پڑھنس مجھے دہس تھکم تو رات کر مے پتہ کم مے ژٹ نماز تو مے پڑھا لگ مے پڑھ ات پہ دت مے نمو ساتھیو پتہ تان دے ذوق منافق سے ژٹت نماز تو پڑھ الگ تو مے دوپ بہ رسول پاک صلی اللہ علیہ وسلم صورت حال کیا کہ بہ نسو گوس نہ منافق کی بس مسلمان صاحب صوب یعنی پختہ ایمان وول چھس مگر یہ زیٹھ نماز پڑھن نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو انو سس نعت دت انوک سس صاحب صوب ناراض گئی رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو انک فتان فرمو سک لوک تراون کت مز پریشانی مز لہذا یہ زیٹھ نماز پڑھ کی وسمائے ذات البروج پڑھ وسمائے وات و تاریخ یہ تھی سورہ پڑھ ژ خفترس مز کیا دہس تھکم معلوم سپدو کہ لکن ہن رات امہ اعتبار تھوین کہ کام کار اگر آس تمہ سال مگر اگر پتہ کہ یہ ہسا یہ بالکل تھکاوٹ کان چیز چھ تو انسان ہیکہ نماز پڑھن درمیانس مز زیادہ جلدی تین کی ژھوٹ تین کی زیادہ زیٹھ تین کی فرموس یم زن تم از اف آسن تہ مز تم تہ تھی خیال یت مز کور تم عرض حضرت مے بنو امام فرموس نیر ژ بنوک امام رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو اگر کان انسان عہد طلب کر تمس گھن سہ عہد دین کی ایک صاحب صبن کور عرض حضرت مے بنو فلن جائے تیل ذمہ دار فرموس نہ منع کورس پتہ فرموس اتی عہد گھن طلب کرن سوال یم سہ اجازت دتک اصل وجوہات چھ یہ اس نہ عہد منگن کی یہ اس یہ کہ حضرت تت چھ نہ مے ورائے بیئی زانن والا کہیں تت چھ لازمن نماز پڑھناوی مے اگر البتہ تہند مے اجازت آس تو سہ گو نور اللہ نور اور تمن تر فکر کہ اہن سا یہ رسول پاک صلی اللہ علیہ وسلم سانہ خاطر امام مقرر کورمت اور تمہ زمانک امام اس صرف امام تھی یوت کران کی سہ اس مسئلے مسائل تہ ونان سہ اس پتہ باقی درس تہ دیوان سہ اس باقی کامہ تہ انجام دیوان اس لیے فرموس نیر سا ژٕ گوکھ تہند امام اور خیال تھی کمزورن ہند واتخذ مؤذنا اور بانک بنا زن سہ لا یأخذ علی اذانہ اجرا اس نہ معاوضہ رٹہ بانگہ کی سہ ہسا بنا زن بانگ اس خدا سند خاطر بانگ آس پڑھن تو سوال چھ یہ کہ یت مز فرمو کہ بانگ بنا زن سوئی اس خدا سند خاطر بانگ پڑھ تو معاوضہ رٹ نہ کہین تنخواہ رٹ نہ کہین مگر اس تنخواہ رٹان اور ونکس یتے یوت نہ کی پورا عالمس مز ہاں گامن مز چھ بانگ تنخواہ رٹان کی سہ پڑھن بانگ خدا سند رضا خاطر اصل چھ یہ افضل چھ یہ مگر اگر پتہ آس کہ بانگی چھ کان تت چھ پتہ فقہ کرامو اجازت دیتمت بانگ امامت درس و تدریس ات ہسا ہیکو اس تمس یہ ہسا یہ وظیفہ دت اجرت دت کیاز اگر بانگ تھون نہ کہین تو بانگ کس پڑھ ساری آن پنن پنن جائن خاص طور سے شہرن مز یہ واریا لکھ نماز پیشنس تہ دگرس تہ بازرن مز آن اور اک نظام اک تو بانگ یم سات تھو سہ باقی کام تہ کران مسجد پاک چھ بانگ تہ پڑھن ہاں اگر سہ نیت کر کہ بہت بانگ پڑھن خدا سن رضا خاطر البتہ صفائی چھس کران مسجد پاکس حمامس باقی چیزن باقی انتظامی امور چھس وچھن تو اگر سہ تنخواہ رٹ تو ثواب تہ ملس برابر تو تنخواہ تہ ون زن آس کان بانگی یوت سہ تہ اگر یہ نیت کر کہ بہ پڑھ خدا سن رضا خاطر البتہ مے اہل عیال پت کن اور مے چھ امہ ورائے بیئی یہ ہسا یہ کان چارج چھم نہ تو سہ اگر تنخواہ رٹہ فقہ کرامو تمام امتن چھ اجازت دیتمت یہ ہسا ہیکہ اتھ پیٹھ رٹتھ ہاں یمس خدائن سوزمت آسہ اور مالدار آسہ تس پز بانگ تہ پڑھن مہ خدا سن رضا خاطر اور اگر امامت آس کران تو امامت تہ کرن خدا سن رضا خاطر اور اگر درس و تدریس آس دیوان کن سات آس گھنٹس گھنٹس پڑھناون یا مدرسن منزی آس پڑھناون خدائن آسس واریا دیتمت تو سہ اگر خدا سن رضا خاطر پڑھنائے تو سہ افضل تہ بہتر مگر اجازت چھ کمیک تنخواہ رٹنک تہ تکیاز نفر اکھ نفر زٕ نفر بنہ
بجن کن جائیں یم زن محض خدا سن رضا خطر یم کامہ انجام دن مگر سارنی دنیا چن مسجدن ہند نظام چل نا بہرحال فرموس کہ تیت مؤذن کرزن تلاش اس اجرت رٹ چونکہ صحابہ کرام مزاج اس یہ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ کہ یم زن طاعت عبادت تات مز گھس نان انسان یہ رٹن اجرت کہین اور اتھے کٹ چ ون تلاوت محض تلاوت محض گو صرف تلاوت کریں کیا کریں تو ثواب واتنون بیس تات مز آز تی کہ تات مز ہسا ہیکو نا رٹت اجرت کہین تک تک صرف ثواب آسان سوزن مقصد تات تو ہوت کیا فرق تات یت فرق اگر بنگس تنخواہ دمو نا کہین تو دین گھس متاثر بانگ گھن امام چھن کھانا تو ون کیا کرو اور واریاں جائن امام پی ون بیس جائے شہرس مز اکثر و بیشتر امام تم گامن ہند کھانچ کپوار کھانچ شپین کھانچ اسلام آباد کھانچ بان حال ہند تمس اہل عیال تیت تو سوال یہ تمس کہین دمو تو سہ کیا کر تم بدل کار کر تو نتیج نیر تیل بن جمعہ پڑھنا وول کان خطیب بن کان امام بن کان بانگ بن کان ہمائم بن کہین لہذا اجازت البتہ مزاج اس یہ صحابہ کرام تم ان چیزن پہ اجرت رٹن کہین وعن ام سلمۃ رضی اللہ تعالی عنہا قالت علمنی رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم ان اقول عند اذان المغرب اللهم هذا اقبال ليلك وادبار نهارك واصوات دعاتك فاغفر لي حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا ازواج مطہرات ام المؤمنین رضی اللہ تعالی عنہا ہم فرماون کہ بہشنوس رسول پاک سم اک دعا اور فرموک یہ سا پڑھن سے شام بانگ وز کم وز ہند اذان المغرب سوال ونشا پڑھن یہ بانگ پڑت کن بانگ بروٹھی سیودی کتھا فرموس بانگ وز پڑھن اد بانگ پڑت پڑتن توت ووت نکھ اور بانگ یل شروع گئی تم سات پڑتن تو توت آو مجرا کیا دعا اللهم هذا اقبال لیلک امی معنی کیا گو اے پاک پروردگار چان روز سند شروعات گئی روز شروعات اقبال لیلک معنی یہ آپ کی رات کے آنے کا وقت ہے یہ روز ان وقت و ادبار نہارک اور چان دوہ کے نیرنک وقت چونکہ دو دراو آفتاب لوس رات آئے و اسوات دعاتک اے پروردگار ونکس آواز گسن کیا گسن اور آلو کرن ول آلو کرن اسوات گئی آواز دعات گئی آلو کرن ول دائی کی جمع دعات گویا کہ آلو کرن والن آواز ونکس چونکہ مغرب یوت ام سات اذان گسن سارے اکوٹے پیچھ نس دکرس پات برو گسن اڑین جائن سواد نماز اڑین جائن ڈوڑ اڑین دون اڑین جائن لہذا بانگ تسان تمے اعتبار مگر اس مغرب بانگ یہ تقریباً تقریباً کیا آسان اکوٹے اس لیے مغرب بانگ آ گھن فرموک یہ سا اے پروردگار چانین بانگن ہند آواز ہند وقت فاغفر لی لہذا مے کر مغفرت معلوم سپدو کہ اس شامک وقت یہ بڑ قبولیت وقت ام سات اللہ تبارک تعالیٰ دعا کرن قبول تو اس لیے یہ دعا پز اس یاد کرن بڑ سہل تو آسان مسنون دعائس مز تھی اللهم هذا اقبال ليلك اللهم هذا اقبال و ادبار نهارك و اصوات دعاتك فاغفر لي امی دعا خیر و برکت تھی ان شاء اللہ گھن پہ نصیب و نبی امامت او بعض اصحاب رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم قال ان بلالا اخذ في الاقامه فلما ان قال قد قامت الصلاه قال رسول الله صلى الله تعالی علیہ وسلم اقامها الله وادامها وقال في سائر الاقامه كنحو حديث عمر في الاذان حضرت ابو امامہ رضی اللہ تعالی عنہ فرماون بے باق صاحب صاحب فرماون حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ اس اقامت پڑھن تکبیرت اس ونن کاشر پٹھ یل تمو پڑ قد قامت الصلاه قد قامت الصلاه جواب دیت رسول پاک صلی اللہ علیہ وسلم اقامہ اللہ وادامہ اقامہ اللہ وادامہ امیک معنی گو اللہ تبارک تعالیٰ تھین قائم تو دائم یت نماز قائم تو اقامہ اللہ اللہ اس کو قائم رکھے اور وادامہ اللہ اس کو دائم رکھے ہمیشہ رکھے یعنی یہ نماز ہند سلسلہ گوس نا بند گھن تو معلوم سپدو یل تقبیر بوزو تم سات جواب دن قد قامت الصلاتس کیا اقامہ اللہ و ادامہ ات مزید واریا کوتا ہی گھن یاد چھ یاد اس کیا پڑھن تو نت اگر یاد تہ تو پتہ تم سات دھیان روزان کہین ام برٹ آئی روایت بانگ تہ جواب بانگ تہ
یہ بانگ پڑ تیش پڑن یور البتہ سو پڑ حی علی الصلاح اس پڑوس لا حول ولا قوت الا باللہ سو پڑ پت حی علی الفلاح اس پڑوس لا حول ولا قوت الا باللہ چورن کلماتن چور لٹ جواب سو پڑ الصلاۃ خیر من النوم اس پڑو صدقت و بررت و بالحق نطقت اور اقامت اس من تچ سو پڑ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اس روزو پڑن البتہ یل سو پڑ قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ اس پڑو تم سات اقامہ اللہ و ادامہ یم کلمات چ یاد کرن تاکہ شکو جواب تم سات دیت اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليهم اللهم احسن عاقبتنا في الامور كلها واجرنا من خزي الدنيا وعذاب الاخره ربنا آتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار يا حي يا قيوم برحمتك نستغيث اصلح لنا شاننا كله ولا تكلنا الى انفسنا طرفه عين ولا تنزل منا صالحا ما اتيتنا يا الله يا پاک پروردگار سنس حالس پٹ کر رہا ہم سنس عیالس پٹ کر رہا ہم یا اللہ تمام مشکلاتن کر سہلتا آسان یا اللہ بیمارن بخش شفا مقروضن ہن قرض وال سے نخ یا اللہ اے پاک پروردگار تمام حاجات کر سے روا یا اللہ اے پروردگار سوئن تمام سوری گناہ کر سے معاف یا اللہ سوئن دعا کر قبول بتو پھیلے بابا صالت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سبحان ربک رب العزت عما یصفون السلام علی المرسلین والحمد للہ